کسی کی خاطر جو بوجھ نہ ہو کسی کا احسان جو نہ رکھے. بابا جی مجلس پاک دی ابتدا درجات بلندوں میں نواب عارف ٹھنڈو صاحب جی انہاں دی چند سطراں تو پیا کرے نا. کسی کی خاطر جو بوجھ نہ ہو کربلا دا کریم, کسی کی خاطر جو بوجھ نہ ہو کسی کا احسان جو نہ رکھے وہ باپ نانا ہو ماں یا بھائی ادھار جس کا بھی ہو نہ رکھے. اے حادثہ ہمارے سے کدو باتیں لگے بسم اللہ. کسی کی خاطر جو بوجھ نہ ہو کسی کا احسان جو نہ رکھے وہ باپ نانا ہو ماں یا بھائی ادھار جس کا بھی ہو نہ رکھے. بابا جی زیادہ احسان تو پوجا ہے اگرچہ ہو ایک دو نہ رکھے جہان والے تو ایک طرف ہیں جو رب کا قرضہ بھی دو نہ رکھے. تیری زندگی ہو گئی یار بسم اللہ بسم اللہ. جہان والے تو ایک طرف ہیں جو رب کا قرضہ بھی تو نہ رکھے اور جو ایک کے بدلے میں لاکھ دے کر کروڑ دے کر بھی سیر نہ ہو حسین کہتے ہی ہے اسی کو کسی کے آگے جو دیر نہ حسین والا بادشاہ والا بادشاہ رانا صاحب اللہ دی پوری کائنات اتنے کسے دے گھر نہیں جتنے تیرے مرشد حسین دکھائے. کروڑا لے اللہ تبدیل پیا کرے نا اتنے کہے سید آدھا نبی دکھاری نہیں اتنے مرشد حسین دکھار امام بارگاہ کہنا گھارے بولو سوافی دے بابا حسین بادشاہ دا اتنے کہے دے گھر نہیں جتنے آقا حسین علیہ السلام دکھا رہے اتنے کہے دے بھٹا صاحب لنگر نہیں کہنا آتی جتنے تیرے مرشد حسین دے لنگر اربعین دے موقع دے بندے منتا کا کیا تھا یار تیری مہربانی ہو سی آ لنگر تکا اتنیا کہے دے نام دیا سبیلا نہیں جتنیا تیرے مرشد حسین دے نام دیا سبیلا لفظ ہی آگے پڑھتا فضیل کھڑا کو نے ہنسو تارے پر آخری لفظ سن گلو اتنے کہے دے لنگر نہیں نہ کہے دیا سبیلا بابا جی لفظ آگے دے آدھا ضرورا حسین ایڈا وڈا شادی بادشاہ ہے اگر آدم علیہ السلام تو گھن کے تے سرکار عیسیٰ علیہ السلام تک جفری صاحب سارے نبی اپنی امت سمے تیرے مرشد حسین دے مہمان بن وجے حسین ایڈا وڈا بادشاہ ہے شبیر ہر کے گڑی ہے شی دے سکدے حسین کولو اتنے نوکر نو حسین ہر کے دی خدمت نہیں کروا سکدے شبیر ہر کے کو چار مرحلے پردے دار واسطے بڑے مشکل ہوتے ہیں. ایک بڑے مشاہدے کی بات ہو سی پہلا مرحلہ تیز اندھاری جنگ ہوتی بھائی جنتے کہ ماں کا چھوٹا بچہ ہوئے گھر تو باہر اسے لئے دوستی دشمنی دی پرواہ ہی نہیں ہوتی باہ میں گوانڈی دشمنیوں میں نہ منتا کر کے آ دیئے میرے بالا ہوں دولو زلزلہ آ بجی بابا جی تے بچہ ہوئے کمرے دے آواز تھوڑی دے سو بچہ ہوئے کمرے دے اندر اماد دیلی بولو اوکھا ہوں دے وس دے گھر کو بھا لگ بجی اللہ ہم آج جل ولی ہے کل فرح یا پھر سونی ہے کی دیئے اللہ تنے مارے سواگ دے جلدی خرون جلدی بسم اللہ تیرے بچنا دی ہے یاتے ہو ان شاء اللہ وارس دی شاہیاں دیکھو اللہ بھم امام زمانہ دی شاہی دیکھو وسط گھر کو بال لگو جی. چوتھا مرحلہ درجات بلند ہوئے بابا نیاز حسین شبیہ لالے وہ آدھے نانے آن لٹیرے آ کے تے لٹن پہ لگے ماں آدھے عرش لٹ گنو میرے بالا کو کچھ نہ آکھ سیدہ کربلا دے جنگا لے جو میرا لفظ پر امیدہ زیادہ بھی آتا اے چارے مرحلے پری شام علی مخدومہ سین دکھٹے آگے زلزلے یہ بہا بھی لگیے اندھاری بھی تیز چل پئیے ماما دے دیا رہی ہیں بال جلدے رہے بندریاں دے دیا رہی ہیں داج جلدے رہے تیرے چوتھے امام دا بستاری لوٹی گھندہ نے شام دی ملکہ سین زندگی ہو گئی ہے رانا صاحب ذکر شبیری جی جی کوشش کرے نا جو بے ادب اریان کلام مخدرات اس مدیا پاک سینی دے نام چاہا نہیں جی اس ہم پاک چاہو تو گناہ کوئی نہیں لیکن حیا آمنا چاہ دے شریف زادیاں دے نام چینیا جی تیری شام علی مخدومہ بابا جی مدری جی دے کول آکیا دیئے سجاد اکھی بھال خیمے کو بھال لگ گئی ہے
اما کو سبے جو لوبی بھی ا دی ہے میرا سورج حیا کیتا ہا بارو دی دی روشنی ہے تے میرے پیو دے قاتل ویڑی کھڑے پر میں تے اما میں دعا منگدا اے دی دی نہ راسی اے کالی رات بن وی سی والا دا پردا بڑا اوتے خاک پا والا کو لال لاکھ تے مہر تو جو تیری پاک سین بابا جی پردا بنایا والا دا خاک روی او جوان پردے دارا دے پاسے دیکھ کیا دیے بیبیاں جنہ دے جینے ندا من نہ پاؤ سینا دیے جنہ دے مار گئے نہ اندازے تلاشا جو دیے کھڑیاں کیوں ایک مائے ماتم کرے دیو ای مخدومہ دے اگوا کھڑیے تونی لاہور دے ملکہ دے اجڑ گئی میری جوڑی نظر نہیں آدھی بسم اللہ میری مخدومہ فرمے دیے مسافرہ بھین انہ یتیمہ کو بلائی آوا تیری جوڑی گول رینیا ٹیمے دلار تونی مخدومہ سی اللہ دا یتیمہ کو بلائی آوا وعدہ کلمار کے فرمیدن مسافرہ بھیڑ لگی وانج بندے داران دے کولو پتا کالا تیری جوڑی گولن جوے دی پیا اگر کہیں بھئی مصور دے کولو بچے نو میں نونا دے نال گولا وانسی اللہ دا ترے میٹ گزرے لاہور دی ملکہ ہوں دے ماتم کرے دی واپس بلیا بنی سین تو دے کیا دیے بی بی بھر جائی آدھے دیگر دمے کل پتا نہیں بسم اللہ حسین دیوارا زیوں نے بی بی آدھے مار بنیا میرے بھر آدھے یتیم کن گئی ہو سی دائی آدھے بی بی نہ گھبرا جدہ خیمے چھوٹو رہا سے میرے دامنی چاہت با کیا دیا ہی دانی میں نہ جھوٹی مطب حال آدھے میرا ہی کو سجا دے بھر آدھے کلو ہو سی سیڑا دیا او بھیڑ تے بھیرا کو گھنڑ جل دیا ہے بابا جی دھوم تھا رہی نظر کوئی شے نہیں آدیا حمید بن مسلم عیسائی ای ریویٹ کرے دے آدھے آواز تو پتا چلے جو پردادار پیہ میں دیا نا حمید آدھے سمیت گیا ہوئے ہی نجڑیا ہونے لوٹی دیا رہی آنا اکر بار کیا دے بی بیا کوئی قیمتی شے رہ گئی ہے ترہن دے اوکے میں مبحال کی کھڑیے لونیے میری شان ملکہ رو کے آدھے بندہ اللہ دا میں رو نہ دیکھے باوے اجڑ گئی میں امید دیا حمید آدھے میں کیوں دیکھ سا میں کوئی مسلمانہ میں عیسائیہ اساتا تیری ماں دے پردے دہیا کی تائی اور کوئی شے نہیں رہ گئی میرا بیمار رہ گئے میرا بھجری جا رہ گئے سجاد کو ہی نڑوے نیا حمیدہ نے مخدومہ تو سا دعا فرماؤ تو نے پودر کو میں گنڑا پیدا سیدہ دا حمیدہ دے میں ٹوراتا آدھے داس قدمہ دے پاس لیتے میں کبھا دے سیک رو گئے قدم رک گئے ہاتھ بندی کھڑے بی بی نراز نہ ہو میں سیک نہیں وجڑ دے دا اچھا رنیے تے رو کیا دیے ہاتھ مانج دے دا لگ دا جو کچھ نہیں آدھے میں نے پھر آدھے بی بی آدھے میرے بیراد یتیمے مسر صاحب حمید آدھے اللہ نے پوری کہنا آدھے جیڈا بہادر میں تم مار دی کوئی نہیں بٹھا بابے دے لے جائیں تکبیر دنارا بلند کی داسا اللہ اکبر اس مقام تے آ بیٹھی ہے جتا تیرا چوتھا امام بستر تے نئی زمین دی زینہ تائیہ ماں سرا دعا بیٹھی ہے بھیڑ پاں دعا بیٹھی ہے ماں مہ بیٹھی جم دیئے بھیڑ تلیاں بیٹھی جم دیئے رو دیا بیٹھی انتے رو رو کے بیٹھی آدیا نو اٹھی خیرات پردہ او دار دے رب دے بی پا شفائے آواز اصحاب دی سننا میں سکدہ ہون آخر
تمہارے خیمے یا سیدہ بسم اللہ میری مخدومات یہ سجاد خیمے کو بھار لگئیے باہر ٹور جو تیرے چوتھے امام فرمے دے اما میں ڈاڑھا بیمارا اما میں ٹور نہ سکدا اما میں کھاڑ نہ سکدا اما میں دہنا بیمارا میں تبہ نہ سکدا بابا جی جدا سجاد فرمائے اما میں ٹور نہ سکدا بھیرا دے مقصد بھی بھائی والے بھگری جے تو کاٹ کر کے بہ گئی آجے تو ٹور نہ سکدا میری گاڑ دے جانا سجاد کو گاڑ دے جائے مقتالی جا سمائے بھیرا دو نے کیا دے حسین کرتا لے گیا تے اکبر جائے یا میں سجاد چاہیا دیا آدھے اپنی نسل دھموک گئے اللہم جل ولی کر فراج بسم اللہ سڑیو ہی چوک پہلا چکر ولی یتیمہ دے ارگیر بیجان حکل باری الحافظ و الحفیظ وستا ویلا یاد آ گیا اس پر دو کر کے آ دیے غازی وا بھیڑ پڑے ودی دی دوجا چکر ولی آواز تیری معصوما نہیں سمدی بابا جی تیجا چکر ولی سامنے نگاہ پئیے گھوڑے سوارے جڑا گھوڑے دی واگ جائی دے آستین دا میری سیر پردا بڑے حکل مار کے آ دیے گھوڑے سوار قرآن تے مسلے دے سوا لوگا کوئی شے نہیں چھوڑی نہیں رکا اگلی حکل مار کے فرمے دیے گھوڑے سوار بتا سمجھا پردہ دار دبار ہے میں علی دی دیا نہیں رکا تیجی حکل مار کے فرمے دیے گھوڑے سوار بتا سمجھا پردہ دار دبار ہے میں غازی دی سکی بھیڑا آدھے تاک نہ پیوں میں تا ایک دفعہ بات نہ ساکے دی بھیڑے بی بی آدھے جلالیا والے غازی دی بھیڑا آدھے تھک نہ پیوں میں ایک دفعہ بات نہ ساکے دی بھیڑے آدھے گھوڑے سوار بار بار میرے غازی دانا کیوں کھڑا پچھ دے شاگی اچھا رونے تے رو کے بیٹھا دے تے کوئی بیر دی موت نے او مار مکائے بھول گئی ہے سجنا کو تیریا زلفا چم دے یا سیدہ او تھکدا نام پوچھ پالن والی ماں تو سیدہ دے میں صدقے تیری او ہمت دا بچڑی گئی ہے باد میں دے پترا تو میری فتح خیبار ود گئے بچڑا تیرا بہریا وان خیمہ جعفری صاحب درجات بلند ہو میں بابا خدا بخش کے سر سلطان زاکر دا بڑا دکھی جی شاہ جی رونا لکھا نے پردیس جدا پتہ لگے جو بابا ملن آیا شاہ جی چھ قدم پیچھا تے ہٹیے رو دی کھڑیے تے رو رو کے کھڑیا دیے نجاف دا والی او ہن آئے جدا با خط لکھے دا ڈھال گئے گوسا پتار گئے یا سیدہ بھئی آواز تھوڑی جینے میں بس آخری بہن مار ویر گئے ہائے کن پردے کن مہمان بابا ہوئے لے کیوں نہ آئے ہو جدا میری دھی دادا جھوٹی دا رہے بابا ہوئے لے کیوں نہ آئے ہو جدا معصوم دے دور لہندے رہے امیرہ دے بچڑا بہو بنی مجبوری کھنائیے بابا کیڑی مجبوری آئی اچھا رونے تے رو کے بیٹھا دے تیری آل حافظ دے او حکل وہ بچڑا جا گئی ہے نجاب بچالے بسم اللہ سیادہ دے سیادہ دے آل حافظ دے وہ حکل وہ بچڑا جا گئی ہے نجاب وچالے میں سمجھ گئی یا سیدہ بسم اللہ پتہ لگے بابا ملن ہے امیر ملن ہے ناصر صحیح سارا تو پہلے نوہ ملن ہے یا نا سب تو پہلے علی اکبر دی ماں یہ آدھی مولا میرا سونا بہوا تے پرچھی کھا گئی والدلی اسرار دی ماں ملا رہی آدھی میرا بولی نہیں بول سکتا جتا قاسم دی ماں یہ راج رونے جنا مرشد امیر آدھی اونا دے جمانے
دیے مولا میرا جینا ہے لوگا گھوڑے بھجا دیتے آج لاہور علی مخدومہ میں لڑائیے چھوٹی سہر میں لڑائیے بابا جی جنہیں میں نے باری آئیے میری شام علی مخدومہ دیا امیرہ دے بچلا رو دی میں نے ہار نے دے دیا دیے بابا یو جی اندار دے میں ہونی رو رہے کباری کی رو رہے ظہور قائم تے رو رہے امیرہ دے کیڑا در دے جنہیں ماتا مالا میرے کیڑا در دے اچھا رونیے تے پیو دے پاسے دے کے کھڑیا دیے خنجر چلے داریا ہے میں کو دکھے داریا ہاتھ پا کے زلفا دے بچا میں کو روئے داریا